ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ብስም የሱስ ፕሮግራምና ንጅምሮ ኣለና። ሎም መዓልቲ ንሪኦ ቃል ርእስኻ ትፈልጠላ መዕቀኒ ምፍላጥ ዝብል ክኸውን እዩ። ብጣዕሚ ሲርየስ ትምህርቲ እዩ። ኩሉ ሻዕ ከምቲ ዝብለኩም ንልቀቕ ዘሎ ብዙሓት ሰባት ይወፅሉ ስለ ዘለዉ ኣዝ እየ ዝሕጎስ። ግዲ ሓቂ መዓልታዊ ስለ ንለቆ ኣብ ገለ እዋን ብፍፁም ዘይጥዕመና ግዜ ፊዚካሊ ኣብ ስራሕ ፊዚካሊ ኣብ ቤተሰብ ምስ ቆልዑ ትኸውን ኢኻ ኣብ ገለ ከዓ ስፕሪቹዋሊ መንፈሳዊ ነገር ብካልእ ብብዙሕ ኣገልግሎታት ባይብል ስኩል ላይፍ ትተሓዚኻ። ግን ክንገብሮ ስለ ዝግባእና ናይ ግድን ንገብሮ። ግን በቲ ጥቀሞ ዘለኹ ምጥቃም ከዓ ንዓና ንህነፅ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ርእስኻ ትፈልጠሉ መዐቀኒ ምፍላጥ ብኸመይኹም ርእስኹም ትፈልጥዋ? ብዙሕ እዋን መበገሲና ካልኣይ ቆሮንጦስ 5 ምዕራፍ 17 ኮይኑ ምስ ሮሜ 8 ምዕራፍ 1 ምስ ቆሎሴ 3 ምዕራፍ 1 ኢና ክንርአን ሰለስቲአን ናክርአን። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። መዕቀኒ ክበሃል ከሎ መምዘኒ ክበሃል ከሎ ንኣብነት መዕቀኒ ኣሎ። ንኣብነት ኣብ ሓደ ስድራ ክልተ ሰለስተ ተዋቃዕቲ ተሃራርምቲ እንድሕር ዳኣ ነይሮም ራብኣይ ሓዎም እንድሕር ኢሎሞ ሓሙሽ ሓዎም ኖርማል ኣብ ኣእምሮኩም ስእልዎ ተዋቃዓይ ምኾን እዩ። ጌጋ ስእሊ ከትኾነ ነቲ ሰብቲ ግን በቶም ሰባት ዓቂንካዮ ኣለኻ ማለት እዩ። በቶም ሰባት ዓቂንካዮም ኣለኻ ሊተራሊ ንኣብነት ኖርማል ከምፃልኩም ብዙሓት ሶማላውያን ንፉዓት ሰራሕተኛታት ንፉዓት ኣውፈርቲ ከም ዘለዉ ፈልጥ። ግን ሶማላውያን ክበሃል ከሎ ኣብ ርእስና ዝመፅእ ሓደ ስእሊ ኣለዎ ማለት እዩ። ብዙሓት ድኻታት፣ ብዙሓት ሰራቕቲ፣ ብዙሓት ጨርበርትካ ኣሜሪካውያን ከ ኣለው። ኣሜሪካውያን ክበሃል ከሎ ግን ኣብ ርእስና ዝመፅካ ካልእ ስእሊ እዩ። ነቶም ሒደስ በቶም ብዙሓት ዓቂንና እዮም፣ ብኡ ፈሊጥና እዮም፣ በቲ ስእሊ ትርኢና እዮም ማለት እዩ። ንርእስኹም ብኸመይኹም ትዕቅንዎ ዘለኹ? ካልኣይ ቆሮንቶስ 5:17 ሓደ እኳ ካልኣይ ቆሮንቶስ 5:17 ቅድሚ ርኣይ ካብ ፍቕዲ 14 ክጅምር ሃዋርያ ጳውሎስ ከምዚኣ ኢሉ ይጅምር። ኣነ ቀደም ኢሉ ንሰብ በቲ ደጊኡ እየ ድዕቅኖ ነይረ ኢሉ። መን ምዃኑ እቲ ሰብትስ በቲ ደጊኡ። ንኣብነት ተደጋጋሚ ይደክም፣ ተደጋጋሚ ይሕሱ፣ ተደጋጋሚ ይሓም እንተደኣ ኮይኑ ድኹም ሓማይ ሓሳዊ ኢለ ይድምድሙ። እዚ ኩልና ንገብሮ ነገር እዩ። መዐቀኒ የሱ ነይሩ። ኣብ መፅሓፍ ቅዱስ ንሪኦም ከምኡ እዩ። ንኣብነት ተደጋጋሚ ተመንዝር ስለ ዝነበረት ኤዛቤል እንታይ ለነ ፅዋዓ እዋት ይኮረሃብ ታ ኣመንዝራ ከም ዘላታ ዓይኑ ዕውር ስለ ዝኾነ በርጠሌሞስ እቲ ዕውር ኢለና ፅውዖ። ሊተራሊ ምንም ፀገም የሉ። በቲ ደገ ደርእዮ ኣክሽን ብኢካ ትመዝኖ ዋላ ማሕበር ኣምላኽ ሕጂ ንብል ዲና ዋላብ ቸርችኮ ታ ብርቱዕ ሂወት ዘለዋ ታ ድኹም ሂወት ዘለዋ ትቅዱስ እትርኽሱ ንብልና ሓድሓደ ዘደፊርና ኮ ገለገለ ሰባት ማለት እዩ። ኣነ ዘይበልኩ ገለገለ ንብል ኢና። ንምንታይ መዕቀኒ ድዙ ኖኖኖ ንሕና ከምኡ ነርና ኢሉ ካልኣይ ቆሮንቶስ 5 ምዕራፍ ርእይዋ። ንርእስኹም ትዕቁንላ መዕቀኒ ርእይዋ። ንርእስኹም ትርኢላ መስትያት ርእይዋ። ትደጋው ሰብኩም በቲ ኣብ ገዛኹም ደሎ ቤትሮ ወይ ኣብ መኪናኹም ዘሎ መስትያት ይድረአ። እቲ ውሽጣዊ ሰብኩም ግን ናቱ መስትያት ውሽጣዊ ሰብኩም እንታይ ከም ዘለዎ ከመይ ምዃኑ ትርእይዎ ግን ቃል ኣምላኽ ያቆብ 1:25 መስትያት ናቱ ንክርስቶስ ከማንስ ኢሉ መዕቀኒ ተጋጌ ነይረ ኢሉ ጳውሎስ። እንታይ ብኸመይ ትዕቀኖ ነርካ ብሎ ንክርስቶስ ዋ ኣድዩ ማርያም ኣብዚ ነራ ኢሉ ኣብ ቦዮሴፍ ኣብዚ ነይሮም ኣሕዋት 4 ነይሮም ማቴዎስ 13:56 እዚ ዳ መበቃ ወዲ ፀራ ብሎ ነይረ ኢሉ መዕቀኒ ሰያ ከምኡ የለሚደ ኢሉ ምስ ተገልፀለይ ግን ኢሉ ለካ ሰብ ዝዕቀን በቲ ውሽጡ ኣሎ ብቕዓት እዩ መዕቀን እዩ ሽዑ ካብ ብሕጂ ግን ንክርስቶስ ኣምላኽ እምበር ሰብ ኢለ ይፅውዖ ነይሩ ሓደ ስእሊ መዓስሱ ጥራ ኢሉ ድኾኖ ይኹን ከዓ ኣማኒ ይድከም ይበርትዕ የገልግል ኣየገልግል ብቋንቋታት ፀሊ ኣይፀሊ ኣብ ውሽጢ ክርስቶስ ተደኣ ሃትዩ ብክርስቶስ ተኮይኑ ለካ ሓድሽ ፍጥረት ኢሉ መዕቀኒ እንታይ ትዕቅ መበርኹም ንርእስኹ ኣምሽር ክስቶ ከመይ ጥርቅ ብርቱዕ ድኸም ክንዲ በለት ሓው ትክስቶ ዎ መንፈስ ተቃፅፀለይቲ ድኸም ክንዲ በለት ብኡ ኢና ንሰብ ልክ ከምቲ ዝኣበተና ዝመፃናዮ ሓበሻዊ ጂኦግራፋዊ ባህላዊ መዕቀኒ ኡስኢና ንጥቀም ዘለና ብቸርሽ ፔንፉል ድሕዝን ታሪክ ማለት እዩ። በጣዕሚ ድሕዝን መዕቀኒ ኢካ ከይተለወጠ ብኣኻ ድልወጥ ሰብ የሉ። ምንታይ ትዕቅኑ ኣለኹም ንርእስኹም ብርዕብርዕ ተልኩም ብርቱዓት ድኹም ተልኩም ድኹማት ፍንጥሕ ተልኩም ከምኡ እክብ ተልኩም በቃ በቲ ኣብ ደጊኹም ዝረአ ስምዒታት በቲ ብፍላይ ዞም ፀሎት ግሩ ዝበሃሉ ኣነ ፀለይ ትፈቱ እየ። ፀሎት ካ ፍቓድ ኣምላኽ እዩ። ፀሎት ግን ዘይተደሊ ስእሊ ተሂብካ ካብቲ ብክርስቶስ ተውፅእካ ሓደገኛ እዩ። ትፅሊፅሊ ሞ ካልኦት ዳውን ዝኾኑ ይኮኑ ይመስለካ ስእሊ ትሪኢ ተዓሪ ብጣዕሚ ናይ ቸርሽና ኢንፋክት ኣብ ቤተክርስትያና ብዙሕ ተማሂሮም ልወጥ ስእሊ ዝብል እምነት የብለይን ግን ኣብ ብዙሕ ኩም ድዕበየና ኣሎ
ስእልኹም ኣስተኻኽልዎ ብዙሕ ምፅላይካ ምስፆምካ በቃ ካልኦት ምንም ከምዚ ርእስኻ ሲ እቲ ናይ ፆም ግደ እቲ ናይ ፆም ዓስቢ ተደርዲሩ ከም ፀንሓካ እሞ ብከምኡ ከም ዝርእካ እግዚኣብሔር ብፆም ኣይርእካ ብፀሎት ኣይርእካ ብወዲ እዩ ዝርእካ ናይ እግዚኣብሔር መነፀር መርኣይ እንታይ ኣተልኩም ኢኳለናት ወዲ እዩ በቃ ሎም ምሸት ብወዲ ተሪኡኩም ወይ ኣነ ምጉድር ሰብ ሮሜ 7:24 እንታይ ድገብር ኣኪልኒዮ ኣነ ጠፊአ ኣነ ካብዚ ናይ ሞት ሕጊ መንከ ብንታይ ሪሩ ጳውሎስ በቃ ፅቡቅ ገብር ደግ ንወዲ ቅደኻኹም ኢልካ ተሓርሻ ናይ ምዕራፍ መንፈስ ቅዱስ መፂታ ኢልዎ ሰማዒ ኢልዎ ድኾነ ክርስቶስ እዩ ዘሎ ኩነኔ የብሉን ብክርስቶስ ተረኣዩ ደስ ይበልኩም ሎም መዓልቲ እምበኣር ንዓኹም ንብጎይታ ዝኾነ ሰብ ብየናይ መነፅር ትሪእዎ ኣለኹም ብኣንፃራ ከዓ ክዛረበኩም ሕጂ ኣብ ዓለም ዘሎ ሰብ ፅቡቅ ዝገብር ሰናይ ዝገብር ለባም መስተውዓለ ኣሎ ዶ እወ ፍርሃት ኣምላኽ ዘለዎ ኣሎ ዶ እወ ለጋስ ኣሎ ዶ እርኑብ ኣሎ ዶ ብኡ ከይትርእይዎ እዚ ከዓ እዚ ከዓ ምዉት እዩ ብኣዳም ርእይዎ በቲ ካልኣይ ኣዳም ኢካ እዚኹም ትርእይዎ በቲ ቀዳሚ ኣዳም ዳ እዚ ከዓ ብኣዳም ይድረአ ብሰብኣይ ህዋን ይድረአ ሕሱም ይሰብ እዚ ከዓ ስለዋ እወ ብለካ ኣለኹ ቀሊሓዊ ከዓ እትዩ ጎይታ ንሕ ተቐቢሉ ጎይታ ንሕ ተቐቢሉ ሲቅ ቲምጢስያስ 4:6 እቲ ዝገብሮ ሰናይ ነገር ከ ፅድቅና ፅቁ ጨርቂ እዩ እንታይ ፅቡቅ ተገይሩ ዘይኮነ እግዚኣብሔር ድርኢ ካብየ ናይ መንፈስ ተገይሩ እዩ ድርኢ ካብ ተወልደ ከዘይተወልደ እቲ ሰናይ ተግባር ኮ ፅቡቅ ዶ እወ ናብ ምድሓንኩም ፀለዎ ቀርኔሎስ ሰናይ ተግባር ኮ ነይሩ ወይ ግን እዚ ኣይኮነት እንታ መንግስቲ ኣምላኽ ትእቱ ቃል ክዛረበካ ምፃ ይርዎ እምበር ናይ ቀድኖ ረሲዎ ትርእይዎ ካብቶም ኣሽዑ ነብሮ ኣመን ዝበለፀ ምበር ዝነኣሰ ኣይኮነን እቲ ዓለማዊ ከዓ ፅቡቅ እዩ የዋሂቱ ኣብ ፍላይ ደቂ ኣንስትዮ ስምዓኒ ዳሓንዩ ኣምላኽ ፈርዩ ሰሪሑ ዶኣትዩ ቀንጠ ጠባይብል ንክምርዓ ወየ ትጠፍ ኣለኺ ንቓልይ ሓውገፅ ክትክስክስ ኣለኺ ንዑ ኣቦኡ ሰይጣን ንዓ ክቦክ ክርስቶስ ብሓፂሩ ሶሪ ሓሙኽ ሰይጣን ክኸውን እዩ ማለት የለን ከምኡ ድበሃል መጠመቲና መለክዕና ክልትየን ምዕቀኒ ወይ ብክርስቶስ ወይ ብኣዳም ደድሕሪ ዝኣዋጅ ዝኣውጁ ብሽም የሱስ ኣነ ድኻመይ ኣይኮንኩን ብሽም የሱስ ኣነ ውድቀት ኣይኮንኩን ብሽም የሱስ ኣነ ፀሎት ሂወት ኣይኮንኩን ብሽም የሱስ ናይ ምንባብ ግዜን ቅድስናይን ኣይኮንኩን ኣነ ድረአሉ መነፀር ለካ ክርስቶስ እዩ ተፈፂመ እየ ተቐዲሰ እየ ፀዲቐ እየ እዚ ግን እስክበሉ በየሱስ ስም ኣይፅለነየ ንብብል ማለት ኣይኮነን ብመጠን ተረኣኽሉ ክርስቶስ ፈለጥኩ ብኡ መጠን የፀሊ ብክርስቶስ የሱስ ስም መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ዩ ደሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ልሳይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3ልሳይ ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን ግብሪ ሃዋርያት 10ራይ ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት እዩ ምውፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ካኣብቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለን
روماو سبعي كأمات وشا من عمرا فقرسي دي شيخ قال لك تروماو سبعي نيوستا دي كبولنا بسماعي كأتي كالا رابع عينتوي جنزب سلزل لنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دي اتو أب هابت دي اتو هابتن جنزب انتريت النواتن أتمنى وابراه أرواس طواتس أقبر خيل خون أب زحات أرهوان من قصة سماعي كأتوه كاني أم لخصر كهوبا كاقناي كأليني ماركوس عسرى معرف رأيو خب حموشة جميركم تهاب كام سبعي كل دخات الشيط كاسا عبن نسولو اند حزن خدا يزولوك يسوس دحر يتزار بارأيو أب هابتم زوكولو جنزب زلوهم هابتي كون انت تسأل ايدلو اب قنزبهم زو كلو خمز دي خدا سبعي من قستا املاح كم زي اتو نقروكم على الخلو قدسان حموش اي نتبي انو بلو نحنا معالتي دي فردن نخوي نسمعنا معالتي مارت حدا معالتي ويدو ما حدا قزي وي مسموتنا شعو عج او دي قلناس كي اتوان ناخو اللي من قستا ما يندبل نو ما صحا قدسوان قلو هانس حموش اي معرف شارش اي معرف انت ايدو الكزارب كلو بقلتي ودي زلوا هيوات اللوا وانجل يوحنا السلس سلاس عن شديشتن ودي زي بلقين قطع عملاخ قبل علي ينبر مبر نهيوات كتو ايري اني وانجل يوحنا حموش عسان اربعة تنكسع عسان حموشين قالي سمع بات زلا اخن نزا امن نايزال علم هيوات اللاتو تدي سمعني قالي سمع بات زلا اخن نزا امن نايزال علم هيوات اللاتو دحر تزارة بازارة باقوي تايس كرسوس اتي ود املاخ سلازي امن اجن درو تفريد ولو وانجل يوحنا السلس كعصر تحمش سبع عصر شو عته بود زي أمانة حجي تفريد ولو حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد ولو ما عدل على ودو هو خمسة عفر زي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلا لنا أي من نيجي أبير بيتسب سمع نزبلكم بملوكم نأ أملاخ عين تصدق ده خمي كرنا نكبل عن خل أستوى علو تاي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم دشارك سنة يزقو برخط تبو كاب سب نسب توادير تحدي حيش خون سلزيو ما تحقق سايلو نايسب تصدقي انتي لوك زي أبير أبز مدرس تقو برخط تصدقي وهو زي أبير يسمعه يريقها عسبخ قالوه من قست سما يدا أكل أبتنا زي أبير تعدا زفان دا أكل أبتك زي أبير فت سما زي كرب برهان تقامي تقولك تو كايك إلنيو أو كبيديو حنت قالكم بالكم أيوب عسران حمشتنا ناتخ بدت كرد أن نامو أو قد سكحت قرب كم زي تقل أنا قرب كم زي كقل نسخاتكم كتقربوا كم زي تقولوا سب ناب أتوري لخ أتخم زي كقل بس أنا يتجوار خونة بناتو من كسر عسك الرئي أيوب عسران حمشين كاب حدا ملك رعد ناتو أب أريمو سلام يقبر نسراوي تو قصرم زقل من الله برهانو زي برق أخماني سب دعاء كميل كدم أملاك تصدق ولد سبيت خميل نسخ خون خل أشون قايدو سب إذا حسقة ود سب زي إب إبسي إنه ورحق قدمي قا أيت برهن قاعطونا وكم استريات هيكونن Oh my God كخب كمان وكم استريات هيكونن تنلك برهانات بمول أزاد دمي قندر أخوانا كلهم صحت هيكونن يعني أنت كذي أبي رحت أتني مرأي صوري هاتين أنا يسب كوينا أنا يسنا يتجيرنا أيت خلني خم نجست أملاك تاتو المهم تهدي أنا أملاك صدق ترى بدو توك تاني أملاك صدق خد أغمي كن كبلا زي أدولكم يسوس وانجيل يوحنس عشرة أربعة عشرين شو خمسة له أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما توس عشرة حد إسران شو مونتن أتو متسعرو انتي نقبر نسعر من قصة سمعك تأتو انتي كتقبر تسعرو سرك أملاك تقبلو قط أملاك تريو أبز مدري تسعرو ظلهم أي كأني لو نابعي نوع مجمري أنا أعرفكم سلزي قبرها وراء تاربعة عسر تغلته بقوقو كندحن إن نخال أبتحت سماي نخال أيتو هبن مو نخال أتمل كال كتو أتمل مدحن بحادة خال كتو يلبون سلزي اكزي أبي ربو ناتو تصدق من هو نودوه وتايلو هبل لي تقبله كذبله ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مقتويت ناي سماي ناي ابو تصدق اتر مل اخري يخلو تا اب دغه سماي ناي ابو تصدق لكاديو اذا ناي ابو تصدق خنمن يبو نودوه ونا مدري نستقبله كذبله هبل ليلو لو ما انا يسوس قبله خلي سرحي فصن قبرني كني تلقى لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله عند حريلك شعن شعو تاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليكم
إذا الزوازارة ودلوخ بملؤه ناي ولا حد بيتأمن توكل عكونن ناي تمسحف حقيه إذا أنا تصليه دلوخ تقوله تصليه إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماء عيدلني إذا ما عاد زي أخذكروا هي ودرخكم لا ما عاد تخين أخذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخسمع قزيز تزهب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيكاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا اللوخ ويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبكا اللوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترت كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيلو نيرو أب لوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أب كدميو كابيت علتنا دحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كرون زحز سيد أنزل دالو وتمت فرحات زبعات إيو الأم لخ مسرت جن نفرحات نيجزار أسمال سألوه أجزي أبير نخلو مكرا موت سأصل أزلوه فرحات مالت كاب تريقو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازوارد كاينا كانو صوات ودكتن أب قمتي أتو نقدميت كي تغيد ما أسرت تدقبر فلاتايو كاب سيطان زيب دالو وطمد ناي فرحات قن هزب أملاح نت أزوات أولي ما قدي ألو ما تحاق زارب كلو كدام أيوهان نسار باعك عصر شمونته فرحات سقاي ترائي دو متسئل ناساقي زمبركاي كتاب فقر فتسمت قنا نفرحات أوتي أتبارو مالت فتسمت الملئت اني املاح فقر تردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهوو زا عمن انزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقاد املاح نقدميت الناخده يزاربن يقبرن يسرحن يقلقل انبر بحلو تاريخو اي التحاز كالاي نكريستيانات عطيت الحزم ويدما كان منق السيطان زلك كأفلات اكونان يزبلو وي كلنا أما تحقق دوس كلا قرنت أصله تشدشته مسيا زعل قلوز نبرة أعل قلوز تنحققات بملاءن كلنا خمسة نبرة يوز زارب وين ما تعل قلوز تتناه كلنا أعل قلوز تلوالله ما تحقق زارب كله كلنا كترجمه كله فردي مالت كونه بستزارب كايو جيجا بزحسب كايو جيجا بزجبر كايو جيجا ويد خامن ودكتن الناتس داي سبات افتخاري خونه هذا هذا جيجون سبات ما معران لكمو ويد ما عندك زارس امرها تورمنت دا غبره ذا سائكا وين يخوننا كايو مصحك زار كله رميش مونت حدن كلتن اتم ا كريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس اب رميش 24 25 حمشن حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي امر مشو مونت حدن منفس قدس مسي خمزيلو نتوم هيوتوم ا كريستوس تصورت كونني يبلومن الو مغنياتو كريستوس يس ام مسقل نعين نعاخاتكم من قبل حنس ابو شنو تخونني رومي شو منتخب حارس قاع سلسته ام مسقل كاننا مصحف قدوس بمسقال سغو حليفو بمهاب ها نحاطيات بعلو كونين وي كريستوس ابقن ما املاح سلاز رايلكا كريلكا خلنات كا مستيا وي اغزابير املاح نعاخا زي كون قديمو شمكا شمكا تصو اخلو كريستوس سلاز راي اي تخونني خا حسكا يزلخا يوت نات كاي كونن ويتو ينات كهوت مخنيات حاطيات مي ادم نا كريستوس يوصل زوننكا اي تخنني خا علي سمع بتزل اخن زامن نا يزل علم يوت اللهتو كم موت نا بيوت اساغرنبر نا كوناني نا فردي اي قربني بس بلكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن شيطان وغسب كوينو امرو خاندا مصخسكا دمص انفس كنز والله اي كوننني كريستوس ترى الي والله حدا نغير تردا مصحك زارب كله تميتي سياس 40 سنه سن عسان حموشن انا ايه سلرن سيله غبن كازخول دهر حجي اي ذكروني املاح هل صغريت هذا حدد كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطراي ديكونس كم زرسع رسعي ويو حساوي شيطان سبات حسوتي ام املاح بينو حق انيا خوين ترغيو اي تكونن اي تكونني كاب زلخ متسؤ سلامنا اخاتكم ثالثاي
ንክርስቲያናት ሰይጣን ንሙጋ ዝጥቀመሉ ፍላጣ ኣዝዩ ደስሐቕ ኣብዝሓለፉ ልዕሊ 20 ዓመት ልዕሊ 25 ዓመት ኣገልግሎተይ ብርክት ዝበለ ኣጥዒቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽቲ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ። እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ፣ ንምንታይ ተንኮል ሓሲብካ፣ ንምንታይ ክፋእ ሓሲብካ፣ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስቲያናት ሓሙሽተ ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንቲ ለካ ማለት እዩ ይብሎም፣ ንገሊኦም ገና ካብ ሓጢኣትካ ኣይፀረኻን ማለት ይብሎም፣ ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም፣ ንገለገሊኦም ናይ ዘርኢ መንፈስ ኣለካ እምበር፣ ንገለገሊኦም ከዓ ብፍፁም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ ብፍፁም ናይ ኣምላክ ትኮን ኣይትኽእል ኢኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቅዮም። ክነግረኩም ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእቶን ሓሳብ ካብ እንዳ ድኳን ወይ ካብ እንዳ ዕድጊ ዓዲግካ ተምፆ ደሊኻ ተምፆ ኣይኮነን። ኣብዛ ውድቕቲ ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሓሳብ ክመፃካ ክሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፅየ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን ኣብዛ ውድቕቲ ዓለም ሓሳብ ባዕልኻ ተምፆ ዘይኮነ ሓሳብ ዝውርወር ካብ ሰይጣን እዩ። ግን እዮ እዋት ኮል ዕብራውያን 1:9 ጽድቂ ፈተኻ ዓመፃ ፀላእካ። ስለዚ እግዚኣብሔር ሓለፋ ብፀትካ ብዘይተሓጎስ ቀብኣካ። ክርስቶስ ንፅድቂ ይፈልጦ ንሓጢኣት ከዓ ይፈልጦ ድመረፆ ፅድቂ ከም ዝኾነ እንታይ መሪፅካ ትዛረብን ትገብር እምበር እንታይ ሓሳብ መፂእካ ሓጢኣት ኣይኮነን ኣይዓደግካ እዮን። ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ሓሳብ መፂዎን ኣቤል ክቐትሎ ኣምላኽ ተዛረቦ እዚ ሓሳብ እዚኣ ኢልዎ እወ ከይትገብራን ከይዛረባ እንታይ ዳ ክትገዝኣ ይግባኣካ እዩ። ከመይ ገይራ ገለገለ ሰባት ሓሳብ ካብ ሂወቶም ከኣል ዝጥቀምሉ ሰለስተ ውዱቕ መረዳእታ ኣሎ። ብስም የሱስ ክብሉ ይውዕሉ ኣይከውን ይኸምኡ ኣይከይድን እዩ ሕጊ ስለ ዝኾነ ክመላለሰካ እዩ። ካልኣይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ ዓራት ክስእ ከሎ 70% ሕማቕ ኢሉ ሓስብ ዝብሉ ልኸም እዮም። ካልኣይ ካብ ዝገርበኩም ነገር እዚ ሕማቕ ሓሳብ ብምፃእ ንስሓ ኣለኹ ብምባል ኣብ ንስሓ ክትነብር ኢኻ ሓጢኣታ ኢለን እዩ። ሳልሳይ ካብ ሎም መዓልቲ ሕማቕ ሓሳብ ኣይሓስብን እየ ኖ ወይ ክትሓስብ ኢኻ። የሱስ ክሳዕ ዝመፅእ ብሂወት ሳዕ ዘለኻ ሕማቕ ሓሳብ ክመፅ እዩ። ክፁም ንፁህ ጥራይ ክሓስብ ደሊ እየ ተልካኒ ኢደይ ከምብረልካ ንሰማይ ክትከይድ ተደይ ኮይኑ የለን ኣብዛ ውድቕቲ ዓለም ኢኻ ዘለኻ። ከመይ ጌርካ ስዕሮ ተልካ ግን ዘዝመፀካ ሓሳብ ኣይትገብሮን ኣይትዛረቦን ትስዕረ ኣለኻ ማለት እዩ። ስለዚ ኣቤል ኢልዎ ቃየል ኣብ ደገላት ሓሳብ መፅያ ኣላ ተግባር ደገ ፅበየካ ኣላ ሓጢኣት እያ ክትገዝኣ ይግባኣካ እዩ። ምናልባት ድመፀካ ሓሳብ ተዛሪብካ ንጌርካዮ እንተኾንካ ኸ ወ እግዚኣብሔር ኣምላኽ በደለይ ቀረበለለይ ምስበልካ ስለኻ ድፈሰሰ 24 ሰዓት ዝዘውር ደም ስለ ዘሎ ንሓዋሩ ኸዓ ትነፅሕ ፀገም የብልካን። ብዝመፀካ ሓሳብ ግን ኣይትኮነን ዝያዳ ኩሉ ከዓ ኣብ መንጎ ሓሳብን ኣብ መንጎ ዕርድን ዘሎ ፍሉይ ከነላልዮ ግባእ። መፅሓፍ ክዛረብ ከሎ ካልኣይ ቆሮንጦስ 10 ምዕራፍ ቁጥር 4-5 ምስ ፍልጠት ኣምላኽ ዝፃረር ልዕል ዝበለ ሓይሉ ኩሉ ንምእዛዝ ክርስቶስ ንማርኸሉ ኢና እንታይ ዝተዓርደ ዕርዲ ነፍርሰሉ ኢና ይብል ኣሎ። ሓደ ዕርዲ ኣሎ፣ ሓደ ሓሳብ ኣሎ። ዕርዲ ክስራሕ ከሎ ብሓደ እምኒ ይኮነን ብሓደ 2-3-4 እምኒ ተደራሪቡኸም ስራሕ ሓሳብ ናብ ዕርዲ ስራሓሉ መገዲ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ መዓልቲ እናተደጋገመ እናኮማስዕካይ ምስ መፅኻ ዕርዲ ከይተሰርሖ ከሎ ኣፍርሶ ኢኻ። ከመይ ጌርካ ተፍርሶ ዝብል ብምእዛዝ ክርስቶስ ነፍርሰሉ ኢና ኢሉ ክርስቶስ ተኣዚዙ ዝሃበካ ንድሰርሖ ነገር ጽድቂ፣ ዕረፍቲ፣ ሰላም፣ ዓወት፣ በረኸት፣ ህይወት ብምሉእ እዙ እናወጅካዮ እዚ ዕርዲ እዚ ካብ ህይወትካ ክፈርስ ይኽእል። ክርስትያናት ራብኣይ ዓይነት ፍላጣ ጸላእ ይሰዶ ዘይተባረኽካሉ ምኽንያት ዘይምንጋር ዘይምፍላጥ ወይ ብኻልእ ሓሳብ ክትመፅእ ብምግባር። ንኣብነት ሰባት ብኽልተ መገዲ ናብ በረኸት ኣይኣትውን። እቶም ቀዳሞ ዓይነት ሰባት ናብ በረኸት ዘይኣትዉ ተወዲኡ ኢሎም ክንሱ ስለዝጸለኹ፣ ስለዝጾምኩ፣ ስለዘገልገልኩ በረኸት ይግባኣኒ እዩ ዝብሉ ኣይኣትውን እዮም። ሉቃስ 15 ካብ 1-32 ረአዮ ኣብ ገዛ ነይረ እንዴ ነዊሕ ዓመት ኣገልግለካ እንዴ ኣይባረኽ እንዴ ዝበለ ሰብ ኣይ ነይሩ። ገለገሊኦም ቦንበዓል ሉቃስ 18 ኣነ ከምዚ ጎኒ ደሎ ሓጢኣተኛ ኮንኩን ከም ካልኦትካ ኣይኮንኩን 2 ኣብ ሶምኒ ፀወምኒ ፅሊ ዕሽርካ ይህብ ድበለ ካብ ፅድቂ ድበሃል በረኸት ወፅ ኢና ንፈልጦ። ገለገለ ሰባት ነዊሕ ብምግልጋሎም፣ ነዊሕ ብምንባሮም ኣብ ጎይታ፣ ነዊሕ ብምፅላዮም፣ ብምፃሞም ጥራይ በረኸት ክፅበዩ ዝደልዩ ሰባት ካብ በረኸት ተረፉ ኮይኖም እቶም ካልኦት ከዓ ስለዘይፀምኩ፣ ስለዘይፀለኹ፣ ነዊሕ ኣብ ጎይታ ስለዘይገበርኩ፣ ስለዘይገልገልኩ፣ ናይ ኣገልግሎት ሽም ስለዘይብለይ፣ ከምዝግባእ ህይወት ስለዘየለኹ ኣይባረኽን እየ ዝብሉ ሰባት እዮም። በቲ ዝገበርካዮ ሰናይ ኣይትባረኽ፣
بتزودك يا ودك تايت بارخ إفسون حدا سلستة قدام بيتروس سلستة شعاته جلاتي سلستة عشر سلستة عشر تربعتين بارخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمتة أومس أتاك ترخ بومبر بسنا كان بودك كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبيوت كدمتة بارخ يل جن أينتصم أينتصل لقت أملا خير لما رت أيكونن كنت أومن كنت أنكا زغبرنا نجر جل نجر مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا نرسنا زلنا ها نيم عباي دليت ديكونو بوز ما تجعله فليهو بحجز المهزف التريلن تديكون كرستوس نخوتي تسأل نبلالنا مستر برخات كرستوس يسوسيو عبدخا ما ود كدل لهم إملكتنا هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمل رفلاتا حلف تاريخ حلف تاريخ حليفي ما تحب كلا قرن تصحى مش عسر شو عتة بني كل حليفي إزبل كل حد يشبينه أن قايدون عمد كل تعمد دحرز سلست عمد نايت مالك وحليفه فيليب سلست شعاتك سبع عسرته دحرز اللي نحدكوا نبتك أدمي دول عصب عود بكريستوس يسوس يقوي الله زخدل دول ما جدي كريستوس يبهل زلوا أب كريستوس كروه بدلنا كريستوس بخرستوس تشافنا سبنيروس لذي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو تحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا عمرو هامتيو بناي سبات أبتخاريو أي تقبلو تمال خاليئة لومي خاليها أبساء كنوس خازقبا حقي نايت مال وزيح نذكرك تريت مرعوان يركن عاء تريت مرعويون يركن عؤ أبزعد تريت مت نيركا أبتعد تريت نبر نيركا أبسرح تريت أتو نيركا إذا بيزنس تريت جمرون نيركا أبزوي تغسيان تريت خيد نيركا أبسفرة تريت عين نيركا مسكستو تريت قرابت وإذا ما تريت محزون نيركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب أتزبل إذا النام تأك ساق كايت في قدلو أبكد ما يزل له عبي دحر يزل له حدك وقول له خبلا أجو أجو شادي شاي عزيب زجر مجدي كريستيانات كساعة تخفو لتكامل مجدي حلم مفرح زلوة تنبيتني كاب تزجر مكم زخوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو كالات ميتوس حدا خبر بعد تقصع شوعة أملاح منفس تبعت فقر الرئيس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلس زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب تسب مستفلة خراعد زيوتو تغينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا قالاي كاب حلمي سيطان الحلمي تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخل لهم كدهميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب باسو كقدو يخل سبات كريهم كل لهم ملو معانتي نزل نقرتها تقبلكم وأكسس ركب نقو تسيقكم كم زبلو حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاخ إذا حسب ليس سنايتلكم مو فريسو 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 أي ترى عدو في أبيهر زعبكم إذا حسب وأبزيد الله أملي كلن أملاخ كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوك الحلم خبر بعتي بقص قدامي ملوم على تخت حسب وزق وعلى كات حلم تخلها مكبب حمشي معرف حدا كل التن ملوم على تحسب وعلك كلا أي أبيو شامنام معرف حلم وياه سيد أن حلمي يسدد يو سالساي سجاهز دليو إيو واتكو ليهودا حدا شمون تنشعتن يحلمنا النوال الرخوصو أما ترى شخا ماتي وس حدا معرف أب كله أبز فترة سالسا شو عتن جمرك أملاك حلمي يلقى لذ كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن با أملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قام من تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تخوين تقبله زيادة خلقن ما بقسي ناتكا ناتي حلم زي كونه إزق عليو أبزق على دويلكا نقوه سحلم كايو مستساكا قطر خونا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلا ايزومتو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدون غيرلو يصلوخ من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انا زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساته وسيد رقم مساقد نغول شو عتش اي تحو قاصلو نتزا امنو متان كملسو لز دوبل على تصلي خيو كلا أي كلا أي إخزي أبير أملا كم فقاري زخونة تصلي سمع كم فقاري تصلي خيو تجبره
سالسای زیاده خلقن انتو دنگی خم کال املاح کم فقط املاح کم لب املاح تلی خا سلزه کرکای مت حاک زارو کللو آل آزار میتو نگیرن آه یفکرن برهم مدنگوی ایزبند اندح دنگی کاسی یفکرکاللو مالاتی هن نت علی اوازه کنگزی آبیرسی کم با آل سامیل کار دنک سعیر شبع علاتم زود کبد سباق تو لی دنگیا یوسف دنگی تو ول دبراهل سندراهل علی اوازه کنگزی آبیرسی إسرائيل جبت عند بحال كارتة على علم دو كبلي أجزي أبير أملاك ميسا أبراهام إسرائيل حمشان عمد كدهم جي خلوا زرعها أمليو أجوخاتكم أنت دونجيو مدري دقوز سواتين كابخون كابت قلتكم دو اللدو أمقا دونجي سالو هيوات كازلوات ناب كرسوس ذات أمنت أميو تمرت مسحاف كدوس كيف روك تمهارو تدليو بغلطة مقابدي تمرتي كتكاثة تولو تخلو اتقدم عي بمجرد إيميل ناب kevronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدم تنس حفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدد لكم اتيكال أي بمجرد دحرقات kevronministry.com@home بممزقاب كتمهارو تخلو نزبالة حابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن عميقن فلتأتك على الأملاخ زحزت ورحاوت متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسنا سلام كميت أنحكم كبرات تخطى تلت مدبنا متحاق قدس كزارب كلو أو قبرها ورات عصر تشعاته كيست فقد عسرة في الله كأ فقد عسرة طريقهما كم زيلون خلي تعمد قال أملاخ ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندات الزرقحة ندعبي يا خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاخ زاتو وانتو زرقحون أماني قال أملاخ زاتو وانتو زرقحون قطر كتما هاجر برخة زي أبيري عسلا إمو سكام زين كبر قولوا سير بعد عصر الشيء إذا نبغاكم تنقري دب دبي نبلدك يا جزكم كم زين بب كبروا أبلدك يا زنبرتك أباكم كم زين بب كبروا إزميلو ما قدسان سكام زين كبروا أبيتي كتكاتا تقول كابز حلف بركد بقول عمتات نوح عمتات سنح تمرتن بحجة أب صباح اللوك فيديو متان كمتصكم تتبارخكم الخالوت متان كبتصح أبتحت زلا أبيتيب أبوست الحنش منكم أتيكم يس أبتحت تقولك زي أبير سمس سبسكرايب تبي تأي حملك أو أو بأقول أحمد أكون كحبركم مالت أقولنا دلنا دول نوتيفيكيشن متان كمتصكم تادول كات فاتوا نوزحات نبرخات خوني لكم تأمينكم بروخاتكم تبارخ